سستگ اتحاد ءِ زنجیر، سستگ اتحاد ءِ زنجیر، آتکگ ناتپاکی بے پیر، سستگ اتحاد ءِ زنجیر۔ ہستیں شہسوارا جاگیر، لیکان انت وتا خان و میر، کل میرا کہ نیستیں بادگیر، برات نئے شہسوارے کل میر، برات نئے شہسوارے کل میر، سستگ اتحاد ءِ زنجیر۔ قوماں اتحادا میل کت، بغض و ناتپاکی ویل کت، مرچی نشتگ و آباداں، ہر پکر و گما آزاداں، ہر پکر و گما آزاداں، سستگ اتحاد ءِ زنجیر۔ بس ما نشتگیں بے سارا، گوں نئے ملک و قوم ءِ کارا، روگن زرتگاں امبارا، مشتگ دژمن ءِ گیوارا، مشتگ دژمن ءِ گیوارا، سستگ اتحاد ءِ زنجیر۔ قوم ءِ سر جتگ دیوارا، نئیلیت ناتپاکی مارا، برات ءِ بکشگ و اوپارا، سگیں دژمن ءِ آزارا، سگیں دژمن ءِ آزارا، سستگ اتحاد ءِ زنجیر۔ ما گوں دژمنان ءَ ساچیں، دوستاں زندکانی پاچیں۔ ما درست آدم ءِ اولادیں، یکیں پیرک ءِ بنیادیں، یکیں پیرک ءِ بنیادیں، سستگ اتحاد ءِ زنجیر۔ اڑے، اے زار پہ سر نہ انت، اگاں نہ دگرے۔ گندگا وشے زار پہ سریں۔ بلے پورا گوشے یکے ءَ جتا۔ ہر کسا زار پہ سر جتا، ما یا پہل نہ کنوں۔ ہاں زار پہ سر، ترا چی بی؟ تو مارا دلاپ کو؟ پرچی گریوے؟ تو ہوں وڑی ہے۔ تو نگندے ٹپ ٹورگی؟ تئی حیال ہے یہ مارچ گلا گریوگا؟ ترا کیا جتا زار پہ سر؟ من وتی ناکناں گوں آئی پوستا کشوں۔ بس کن زار پہ سر، بس کن، بس کن، بس کن۔ دلا ڈاٹ کن، بس کن۔ ٹپ سے ترا جنو دا۔ بس کن، بس کن، پٹی کن ترا۔ یہ پٹیاں بس کن۔ اے تو دل دور داتا پا وتی وا۔ پٹی نہ سوچا۔ نہ، نہ، ہچ نہ بی ترا۔ تو بلائیں لٹی ہے تو۔ اے، تو نگبات چو مکان مارا پات بدنام کوتا وا۔ اے، نگبات بات ہے تو۔ دیاں کی نہ بجا۔ دیگه یکی۔ نہ، یکی بجا۔ آؤ جنو، یکی جنو، جنو، اشتاپ مکن، اشتاپ مکن۔ تو اشتاپ کتا وا۔ اے، نگبات، اشتاپ مکن، اشتاپ مکن، لگی تر چاپ، لگی، لگی، شر بے تو۔ شر بے، شر بے، انشاءاللہ کہ تو وش بے۔ وش بے، آؤ، آؤ۔ اے وا بے متی بیتا کہ ترئی جتا۔ آئی اگاں نزانتا کہ ترا چطوریں سنگت ہستیں۔ مردمیا انچو سنگت بہ بی، آئی بیر بہ گار نہ بی۔ ہاو، مردم بات کہ کپی، دست کمک بی۔ چون کہ شما گوشے، شما الما من بیان گرے۔ ہاو اے، تئی الما بٹاک جنگا اے۔ منا جوڑ جواب جتا۔ ہاں؟ ترا جوڑ جواب جتا؟ من ہیچ نہ کو، واسرا من ڈپلا بونز گون دونتا۔ ہاو، اے وا شومیں کمبا، بلے تو ہچ پگر مکن، آسگوار ہنی روتی بیرا گری۔ شما گوشے گڑا کدی برو بجنانی؟ ہمیں ہنی برو، بیرے گرگ گرما گرم وشیں۔ ہنی منا کمو کار استیں، من شمشتا منا کاہا روگ لوٹی۔ پدا منا لوگ واسطہ سبارگ و شام زیرگی گیں۔ دگہ لہتیں انچیں چلوپگ ملوپگ استیں۔ انی نبی۔ پروا نی، بان صبح ماہلہ برو، اے جواب شریں ادبے بدئے تا عبرت بگری۔ و دگہ پری مردمان چکاں وسرا مجن۔ باندا؟ باندا من ماہلہ کوہ روگی، کم برگی، و لہتے پساں براکاں من آرگی آں۔ دنیگا عیدا 6 ماہ استیں و رمضان ء 4 ماہ لوٹی نگبت۔ پساں انی چی کنے؟ من چی زانوں؟ من پیش برو پساں بیار۔ پتا بار گڈگ و نہ بی۔ شر، تو پدا کدی کائے؟ من چی زانوں؟ بلکہ منا 6 ماہ لگے۔ تو زانے کوہ سک دیراں۔ مگہ انی برو نا، منی آیگ ہما عیدا ببی۔ شر نیک سال، تو چہ آسگوار و نزورتر و نئے۔ تو برو زرب سر بیارا بگر۔ ما؟ زانے چطوریں دلشاد جان؟ پیرگینی منی سرینا دردے کپتگ، ما اصلا اوشتات نہ کناں۔ مرچی منی ارادہ ات وتا برواں دکترا پیش بداراں۔ ہمشہ ادا چہ گیشا رواں۔ اگاں ادا نہ بیت رواں چابارا۔ یہ وہ انچکیں گپے نے۔ برو دکترا وترا پیش دار۔ دکترا کہ آتکئے، برو جور جوابا بجن کہ میں سنگتی جتا۔ من زاناں منی سرین ء علاج ادا نبی۔ من باندا بایدیں چابارا برواں۔ منا اوں بلکہ چو تئی پیما 6 ماہ لگے۔ چابارا تو سرین پیش دارگا روئے یا لوگ بندگا؟ منا ناکوئے ہمودا، آ منا دا 6 ماہ داری۔ پرچے کہ من ہر وہدا چابارا شتگاں، آئی منا دا 6 ماہ داشتا۔ منی ہیالا زارپسر بیرا مئے نرمزاریں دلشاد وت گری۔ شریں گپے، بلے ما نہ، ما جنگالا گوں پہک گنوک بوں۔ منی سروش پہک رو۔ منا ترسی ای بے ساری تہا کارچے چاکوے جار جوابا مجنوں۔ گتے وون ناحقے منی سرائے بی۔ تو ہمدا چہ کارچ و چانکو مزیر، انچو برو۔ پرک و نکن، ما تری حالیگیں دستا بروں، بلکہ ہمایا کارچ چاکو گوانے، گڑا چی بکنوں؟ او اڑے زارپسر۔ منی ہیالا تو وت برو جور جوابا بجن۔ چو مبیت کہ سرا برو تو پدا انچیں کارے بکن۔ شما چہ آئیا من بیارا نگرے۔ ما ہم بازگی آئیا جت نکنوں۔ من دگہ ارادہ یے کتا۔ ہاں؟ چطوریں ارادہ یے؟ من نا، باندا ملا بانگا پاد کن، روں بے سوب شریں ریچکاری گروں۔ وئے، بے سوب میار چی ایں؟ بے سوب جور جواب برات نہ کہ ترا جنئی۔ من چکاریں؟ بے سوب جور جواب برات ایں یا برات نہ ایں؟ بلے میاری چی ایں؟ گڑا منی میار چی ایں کہ جور جوابا منا یہ حال روچاں رسینتا۔ بلے تئی مول مراد چی ایں؟ بچار، ہنی دنیا دستور ہمیں پیمہ۔ ہر کسان تئی دست رسی، برو یا شہر بجا۔ بیلی میاری ہیچ بی، بلے جنگی واشی نا۔ یہ و ہما بتلیں، دست ارا نرسی کرگا پالام کن۔ حق تئی گار کتگ بے ذاتا، زہرا درمشان پہ براتا۔ من دوستا ترا کت چاتا، چو پہ شاہوئے پاناتا۔ ہاو، شمئے شعر و بتل درو شر اں، بلے زارپسر ہوں راست گوشی۔ چطور راست گوشی؟ یہ وا گناہ ہے۔ ترا دگہ یکی بجن، ترا دگہ بے گناہی جنے۔ گڑا زار پسر ترے بے سوبا جنے؟ من ہترانی گاشیانا، کلانی۔ زار پسر، اگہ تو گوشئے، ما ہوں کایاں گوں۔ من تا دوئیں ور بیں، شریں تکبیلہ بے سوبا کشیں۔ نا، دلشاد، نہ لوٹی تو بانتے ہوں ناحقی من سر دے، شی ما وان یوں کن بانساں۔ شریں زار پسر، تو برو لوگا، جانی شود وتی ٹپاں درمان کن۔ شریں تو گوشئے من راں۔ من ترا چوش گریاں نیلاں۔ تو گلیں جنکاں پیش دارئے۔ وانے نا۔ ہاں؟ منی میال شی ایں۔ ما وتلا ایش نہ کتا۔ تو شو مشتی پاشنائیگا لولالگا منی گولا آتکگئے۔ تو منا ہیچ نہ کتا۔ منا جوان جواباں جتا۔ چو ہاکان توکا منا لیسی داتا۔ من دپ دماغ پا پروشتگا۔ ترا جور جوابا جتا، بیل گلگا منی گولا آتکگئے۔ گڑا تو بلو وتی بیلا شہ جور جوابا بگر۔ منی میال شی ایں۔ آئیا من دست نہ رسیں۔ او چہ من تیار تریں۔ منا چوئی تونسی۔ ہاں؟ من کہ گلیب و مول بے آژالی و تی دست منا رشی۔ منا و میالی نی منا شیا جنے۔ باز گنانگ گنانگ مکن۔ تیچ کن، تیچ بوش۔ جانا ترند کن کہ منی موش۔ منی میال شی ایں۔ اللہ موتو۔ اللہ اللہ اللہ۔ منا شیا جنے۔ منا شیا۔ اللہ موتو۔ من باید بشتوں۔ من باید بشتوں۔ تو ہانی وت آتکئے، بلے کجا روئے؟ اگہ کابرا روئے، من ترا نیلاں۔ تو من جا راستی، ما واسکندگا لیچکالی گلوں۔ منی داشت تلا نلسی، بلے ما واسکندگا چہ تیال تلوں۔ آو۔ او پانا۔ اللہ ایشی منا کوش۔ ما واسکندگا کسوں۔ کلام بدے تلا۔ انا بوگوشی میں نام ترانی۔ مال۔ من چی کناں واسکندگا بکن۔ مال۔ سستگ اتحاد زنجیر، سستگ اتحاد زنجیر، آتکگ ناتپاکی بے پیر، سستگ اتحاد زنجیر، سستگ اتحاد زنجیر۔ ہاں واسکندگ، کجا روگا ئے؟ ما روگا ایں بازار ءَ چیز میزی زیرگا، تو کجا گو روگا ئے؟ ما و تئی لندا کپتگوں۔ من تلا سوازا اوں۔ من تلا کلوں لوے باجالا۔ نی بیا ادا اوست، من تلا جنوں۔ منی میار چی ایں؟ من وتی کارے ہراب نہ کتا۔ من اوں ژال پشل کالے ہراب نہ کتگا، منا جتی۔ آ ژول جوابا جتگا، بیلیات منوشگے۔ وشرا منا جتی۔ گڑا زار پسرا وتی بیر چہ جور جوابا بگپتیں، تئی میار چی آ؟ جور جواب وتی ہچ نہیں، انچو کہ زار پسر منی ہچ نہیں۔ آ زمانہ شو واسکندگ، ہر کسا جنگ کو بیری شا ہمائی گپتاں۔ انی شو نہیں، انی ہلکش ترا جان، بلو نزورترینی درگی شری بجان۔ نی شال گوشدار، ہلکش من بجان، ما بیلا شترا گلوں۔ نی شریں۔ ادا سال و الاب نہ کپتگ۔ ما گندگاں تو باز گلا گلا کنگا ئے۔ نی تچکا بوش، ما ترا جنوں۔ شمپل گوں ما جنوں۔ نی کہ چوشیں، تو کہ منا بجنے، ما رواں میر دراج شولا جناں۔ پرچے کہ ما چہ میر دراج شولا تیار تراں۔ تو وش جانے، نی بگر منی مشتا۔ کلام بجن تلا، دست پروش۔ لگتا، زمینا لگتا۔ نی وہ بس ایں، تو من کوشت۔ ہمیچو بل کہ من میر دراجشولا جت بکناں۔ من تلا داں متوشینو، تو ہلاس نکنو۔ اے بگر من۔ اللہ، اللہ، دربار، اللہ۔ انی من وہ بے ہوش بیگاں۔ بلے انچو کہ ہوشا بیاں نا، میر دراجشول ہیر نئیں۔ واج جان، ہمدا بمیر۔ حق تئی گار کتگ بے ذاتا، ناحقا مجن بے ماتا۔ تئی دست کہ نہ ڈکت لاتا، پر من چست مکن شہماتا، پر من چست مکن شہماتا۔ سستگ اتحاد زنجیر۔ ہاں، اسگار، تو کوہاں نہ شتئے؟ تئی شاوراں کہ بروئیں کوہاں، ایند برانکاں بیانئے۔ یہ شاور انگا ہم ہستیں۔ یہ ہفتگا منی روگ نہ بیت۔ بلے تو حال کن، تو چطور ئے؟ من وتی زہر پاکی بیسو ہم سرا درشان کتاں۔ بیا چاراں من شر ٹیپیں۔ یہ سکیں ردیں کارے۔ چو گوشگ و ہم نئیں۔ اصلا شر نئیں، گناہ ایں۔ گڑا تئی ہیالا من چتو کتیں؟ جوڑ جوابا تہنا منی نہ، ہچ کسی دست نہ رسی۔ بچا من چہ تو کمک لوٹے، کمکے نہ انت تو کوہاں بروئے۔ نی یک سال چہ ہباراں برو۔ اڑے دلشاد ہما نہ انت گنوک بہ بی۔ اے، اڑے اودا چار۔ اے نیک سالے کہ دگرے؟ اے ہم منی ہیالاں قربانی جوڑ جواباں جتاں۔ ہاں نیک سال، ترا چی بیتا؟ جوڑ جواب وتی جواب نہ رسی، نی پاک سرا شتا۔ ہر روچ یکے جاں، مرچی شی منئی جتا۔ تئی بیارا ہانی آسگوار گری، پرچی کہ ہفتگاں کوہاں نہ رو، ہمدائیں۔ نیک سال، تو زانئے چون بکن؟ تو ہوں برو بے سوبا بجن۔ آسگوار، تو ہانی نگو یہ پیما شر نہیں، گناہ ہے۔ نن یک سالا پرچی چوشیں سوج دئے؟ اڑے آ وہدی منی سر پر نہ بیتا۔ یہ وہ بہترین رپکی۔ او پدا کمزوریں مردم واسطہ دگہ راہی نی۔ بے سوب بارے انی میتگا بیتے؟ ہاں، اڑے میتگ ایں، دگہ کجا رو؟ خیر، من گڑا شمارا دل سیاہ نہ کناں۔ بے سوب ما واب بستاں۔ گڑا بسم اللہ کن کہ بے سوب مٹگلی۔ او تو راست گوشے، اے کمباتا منا سک جا۔ او منی سرین، او منی سرین۔ بے سوب وتی بڈا گونی بند کہ ما پیداکاں۔ بس ما نشتگیں بے سارا، گوں نئے ملک و قوم کارا، روگن زرتگاں امبارا، مشتگ دژمن گیوارا، مشتگ دژمن گیوارا، سستگ اتحاد زنجیر، سستگ اتحاد زنجیر۔ آن یک سال، تو یک کورا شی لوٹئے؟ من ترا لوٹاں، دگہ کیا لوٹاں؟ منا لوٹئے؟ منا شی کنئے؟ تئی دیم ء یک کپیش گواتیں، چونیں ترا؟ ادا گوسئے، یہ سومی زار پسرا جتا۔ زار پسر کمبا جنگو نزاں، درستیں مشتی یکی نیمگا جتگاں۔ تو شی گوسئے؟ تو گوسئے درستیں دیما بجتینی؟ نا، شری کتا، چونائی منی سر پر نبیت۔ ای نیمگی پہ منا اشتا۔ ہاں، شتو؟ ما تی ابلا سرپد نبیتوں۔ تو چو زانے من و زار پسر سنگتیں؟ ہاو جانو۔ پیری جور جوابا زار پسر جتگ۔ آئی ءَ ہمسیں وتی بیر شمنا گے۔ مرچی جور جواب ءَ منا جتا۔ ہاں؟ گولا تو بیلا شکایا گلائے؟ ما ادا چیا اتکگاں؟ تی آلیگیں دیم ءِ چانکرگا، پرچا کہ مارا درستاں چہ نزورتریں مردم توئے۔ جانو، جانو ہر کسا جور جواب جاں بیلا شمنا گلے؟ شو منی جند ملی۔ مردم ہمائی ءَ جنت کہ دست رسیت، مئے دست ترا رسیت، تئی جنگ وش انت۔ تو اگاں منا بجنئے، ما اوں واسکندگا پہل نہ کنوں۔ تو وتیگا واز زانئے، ما وت دل ءِ کوکاں پہ ترا ہالی کناں۔ بگر منی اولی مشت۔ منا مجن۔ دشمن کہ ترا دنت گواتا، سہراں درمشان پہ براتا، من دوستا ترا کت چاتا، چو پیشا ہوئے پہناتا، چو پیشا ہوئے پہناتا، سستگ اتحاد زنجیر۔ داں مئے ناتپاکی ہستیں، یک پیما ذلیل و پستیں۔ کم بنت کہ تپاک و ہم شور، چایا دیر کئیت ظلم و جور، چایا دیر کئیت ظلم و جور۔ آسمان، او آسمان۔ او۔ ما اشکتاں کمباں جور جواب تئی سرائیں۔ وتی ہڈاں بگر کہ ترا سانگ کن جاں۔ منا پرچا جاں؟ ما وا ہچ نہ کتا وا۔ ما زنا یہ کارے حراب کتگا مارے جتی۔ آ تیار تریں، ہر وہد دلی لوٹی نزور تر کاں تو جاں۔ منا بجاں بارے من چاروں۔ تو ہچ کت نہ کنے۔ انگہ ترا بجاں، تو چی کنے؟ منا بجاں، مرو بے سوب جنو۔ ہستیں، بلے چو گوشے دل سارت نبی۔ اڑے وانداں بچاں، گوشاں دلشاد پیداگیں، مرچی وان چو پورے دگہ پیما پیداگیں۔ گوشاں گا ماہی سرائنی سور سوریں۔ بلکیں گنوکیں۔ گنوکی پیما نہ، بلکہ جستی گرنی باریں۔ ہاں دلشاد، تی رواج مرچی پورا دگہ داب آیاں۔ ترا چون ایں؟ من جور جواب راہ داتا، تئی جنگا۔ ہاں؟ منی جنگا ترا راہی داتا؟ تو مئے سنگت ئے وا۔ نی من شمئے سنگت نہ اوں۔ چو پہکی بزدل ئے۔ جور جواب دلیری۔ مرچاں من ہمائی سنگتاں۔ نی مسور متر جناں۔ بچار دلشاد، ما و شما یک زمانگے سنگت بیتگیں، بلے آسگوارا سک مجاں۔ منی نزیکا میا، ہمینچکا بجنو کہ راہ بہر مبی۔ ترا چشیں دل کجے؟ تو اگہ منا بجنے، جور جواب تی پوستا کشی۔ جور جواب و ادا نہ ایں۔ تو بو ما آسگوار جتگ دپ دماغ پا ہواں کتگاں۔ شریں دلشاد، یہ جور جواب چیا چو مپت ناحقا مارا جاں؟ اشی کاری ما و حراب نہ کتا۔ تیار ترین نا، تیاریں مردم وا جنگ کن۔ شما پہکی بے مت ئے۔ آ شمارا پہ تیارگی نہ جاں، آئی دگہ مول مرادے۔ آئی مول مراد چی ایں؟ آ لوٹی شما درست چہ آئی ءَ بترسے و درست آئی گلام بدل ببیت۔ آ شمارا ہرچی بگوشیت، شما ہما پیما بکنیت۔ ما اگاں آئی گلام بدل ببیں، گڑا مارا نہ جاں؟ شما اگر آئی ہبرا بگرے، شمارا ہچبر نہ جاں، شمئے پشت پناہ بیت۔ گڑا ما آئی ہمراہ بوں، ہرچی بگوشی ما ہما وڑا کنوں۔ گڑا بس برابر ایں۔ گڑا تو منا نہ جنئے نا؟ نہ بھائی، نی ما ترا برو جور جواب کرا، تو ہمائی پناہ چیرا ئے۔ زار پسر، منی یلا من تو بریں گوں شرتریں۔ من اڑے جور جواب کدو سامڑی ہم دوست نبی۔ آئی گورا من ہچبر نہ روں۔ چون منا اوں دوست نبی، بلے مجبوری ایں، ما مرویں مارا جاں۔ اگاں مارا بجاں، ما رویں بے سوب جنیں۔ مستر توئے، من گوشاں بلکیں یک روچے مارا بکشی۔ من شمئے حالا براں دیاں، بلی شمئے پوستا کشی۔ ترا اوڑو منت نیستیں۔ تو گوشئیگا چہ جور جوابا ہم بنتر ئے۔ نہ گوشئیگا تو مئے سنگت ئے۔ من شمئے سرا بزگ بی، ما گوشی شما ہمائی ساہگ چیرا بہ بے۔ چہ آئی غلامی ءَ چہ گڑا موت بہتریں۔ بل لڑے دلشاد اشاں۔ من ءُ تو بریں، بریں۔ او بریں، بریں۔ بس ما نشتگیں بے سارا، گوں نئے ملک و قوم ءِ کارا، روگن زرتگاں امبارا، مشتگ دژمن ءِ گیوارا، مشتگ دژمن ءِ گیوارا، سستگ اتحاد ءِ زنجیر۔ تو رے تو بیسو؟ شت تو ڈاٹتلوں۔ چماں ڈاٹتر مہ بیتنے تو منا ہر رو نہ جتگا۔ تلا مانشو گندوں، داشت تولش دیں۔ بلے گڑا ما ہمیشہ تئی گورا آتکگوں، وشنامی ءَ بزیر و من بجاں۔ تئی جنگ اش کاری نہ۔ خیر، تو بگوش چی آتکگئے؟ بے سوب جان، ما آتکگوں تئی حال دئیگا تو سکیں اوڑی ئے۔ ہاں؟ ما اوڑی اوں؟ انی گلون ءِ گٹ ءَ سوئے شما دیما دل بیائے۔ منا گوشئے آمد؟ منا پہل کن بے سوب۔ تانا تو نہ، مئے بازار ءِ درستیں مردم اوڑاں۔ اوڑ تئی جند ایں۔ تو باز گلگ گلگ کنگا ئے۔ گرو سر ءَ ٹپوں۔ گڑا چمے کما گوشو تو اوڑی ئے نا۔ تو پدا اوڑ اوڑ کنگا ئے؟ سر ما چتو اوڑی اوں؟ تو منا چہ ڈاڈتر ئے۔ ترا اگہ ڈاڈتریں نے جا تو کائے بیرا چہ منا گرے۔ زار پسر و نیک سال چہ ترا ڈاڈتراں۔ آیاں اگہ ڈاڈتریں نے جا آ کائے بیرا چہ ترا گراں۔ من تو مدام بے گناہ مشت لگتاں چیرائیں۔ گلو شتو کنے، دگہ لا نیستیں۔ راہ کدی نیستیں۔ ما شما واقع ناتپاکیں مردمیں۔ تو گوشئے ما تپاک ببیں گل چس نبی؟ ما شما کہ تپاک ببیں، کس مارا چارت نکن۔ ہما شاعر تو نشکتا، شاعر گوشی، وقتی کو تپاکی مورا، پیلی شاپتگی کنڈورا۔ قوم کہ ببی تپاک و ہمشور، چہ آئی ءَ دیر بی ظلم و جور۔ ایشی ءَ تو راست گوشئے، بلے مئے تپاکی گپی، اے ناتپاکی مالا چہ ہما بن پیلکی ءَ گون ایں۔ ناتپاکی مئے پاکانی واسطہ تاوان ایں، بلے منی گوں تئی واسطہ انگہ گیشتر تاوان ایں، پرچا کہ من تو سکیں نزوریں مردمیں، ہر کس کئے مارا جنت و رو۔ تو کدی میل دراج سولا و بئے، من کہ ترا جنوں، تو برو میل دراج سولا بجن۔ مئے علاج اے نہ ایں۔ گلو شتو کنیں؟ بچا بے سوب، اے کہودا بازکار دگہ کجام روچ دردا وا؟ آ ملک ءِ کہودا ایں، برے ہمائی ءَ گوشیں بلی مردماں تپاک کن۔ اے جور جواب ءَ چہ وتی ملک ءَ در کنیں۔ داں اے ہستیں، مارا تپاکی ءَ نہ ایلی۔ گڑا تو گوشئے اے کہودا بازکار مردماں تپاک کت کن؟ انی و گیشتریں مردم جور جواب دیمگا لیٹتگاں کہ آں جالی ءَ آں جولی ما۔ انگہ ہم باز مردم ہستیں کہ جور جواب ہمراہ نیاں۔ اگاں ما ہچ مکنیں، گڑا درو ہمائی چمچہ باں۔ گڑا مئے درانڈیہ بیگ و دگہ ہچ۔ ادا شاعر ءَ راست گوشتگ، داں مئے ناتپاکی ہستیں، ما یپے ما ذلیل و پستیں۔ تئی ہبر سلاں، بلے منا نہ لگے اے کہودا بازکار اے ناتپاکیں قوم ءَ تپاک کت بکن۔ ما و پاکیں جٹ و جاہلیں، اصل ہبرا سرپد نبیں۔ ہیر، ما کہودا بازکار ءَ گوشیں، چاریں بارے چی گوشی۔ تئی پیکل باد نہ ایں، بلے کہودا بازکار اے ٹیم ءَ بارے کجا بی؟ ہور بیتہ، موسم وش ایں، اے ٹیم ءَ رو شکار ءَ کورا۔ ہو گلو، بلیں کول نیمگا۔ بلیں چارنی بارے۔ باز کن۔ وعلیکم سلام۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ نندے، شر بیت شما من کرا آتکے۔ ما وا آئیگی تو شم کرا۔ او مرچی ما وت یک مہمیں کاریگی تی گندگا آتکگیں۔ چمیکا من گوشوں کہ شر بی شما من گورا آتکے۔ تلا جانو، مئیگی کالے ہستیں؟ ہاو، منا شمئیگی کار ہستیں۔ گڑا وتی کارا بگوش، رندا ما ہم ترا گوشیں کہ ما چہ کاریگی تئی گورا آتکگیں۔ شما گپیا سہیگے، منا پدا جور جوابا مرچی جتا۔ ہاں، ترا جتگی؟ او، کمبہت اے دومی رندے منا جنتیں۔ اول رندا ما نزاں چتو وتی بیرا بگروں۔ بلے اے رندا چوش نبی۔ تو گلا وتی بیلگلگ لا دل گپتا؟ او، ما مردم جوست کتگاں، نی ما زانوں چی بکنوں۔ او، ما ہم مرچی آتکگیں ہمے جور جواب باروا گوں تو گپ بجنیں۔ گپ نلوٹی، نی و برابریں۔ او ہر وہدے منا بجاں، ما زانوں چی بکناں۔ بشا کودا، داں یہ جور جواب ہستیں، مالا آلاما نیلی۔ جور جواب ہر زہمی جنگیگیں بجانتی، زانوں ما انچو نندیں۔ تو مارا نگوشت کہ مردماں ترا چطوریں سوجے داتا؟ ما اصلا یہ ساکا نکتا کہ جور جواب تلاؤں بجاں۔ اسی سال گلگ لوٹی۔ او بالیں وتی شلایا مالا بگش گوں۔ تو یہ لندی شی کنئے؟ تلا گوں مالش کالے ہستیں۔ او، یہ جور جوابا کمبہتا منا ساک جا۔ یہ دوم رندے منا کمبہت جنت رو۔ او، مردم دست نرسی، مردم حیران کن۔ بازار مردم منا تسلا دا، اشی بازار درستیں مردم جتگاں۔ او، یہ کمبہتا مردم نشتا۔ او، ما شتوں نیک سال و زار پسار جوست کتگ کہ شمارا جور جواب آ جا، شما چی کو؟ آ شی کو، آ آتک منا جا۔ من دنیگا چوسیں بیل گلگ نائس کتا۔ بے سوب آؤں آت منا جا۔ او نا، دگہ راہ نیست، مردم چطور بکن؟ راہ بس ہمیں یکی نے۔ چو سریں تماسے، جانو مردم نزورتر کنت تو بجن۔ مئے جنگا جور جوابا شی بی۔ مئے پیریناں گوشتہ، ہر وہدا تئی دست ہرا نرسی، کرگا پالام کن۔ آیاں کدی چوش گوشتہ؟ آیاں پہ طنز گوشتہ، ہر وہدی دست ہرا نرسی، کرگا پالام کن۔ ہرچی بی بی، من دست جور جوابا نرسی، بلے من دست شمارا دوئینان رسی۔ مرچی شمارا من شریں ریچکارے لٹ گراں۔ نی شریں۔ ما گوست مئے ملک کودا ء، بلکہ جور جواب مصیبتا شمئے سرا دیل کنئے۔ وہدے تو شو بکنئے، گڑا ما کئی گلہ ء بکنیں؟ باز گڑا گڑا مکنے، ما ملک کودا اوں، من بیر انچو مپتا برو۔ تئی بیر مپتا نہ رو، بیا ما و شما اور بئیں رئیں تئی دینکارا جنیں۔ منی گوں بے سوب جنگا تئی دل سارت نہ بی۔ انا، آئی من دست نرسی، ما باید شمارا بجناں۔ منی حیالا بیا تچیں۔ چو کہ من ایشی وڑا گنداں، اے منی تئی سرا رحم نہ کن۔ تو انچو گوشئے؟ شما چی گوشگائے؟ تچگ پیگرام مکنے، من تا لوگ توکا کاں شما جنگا۔ ترا ساباس انت، تو و کرزئے وت کودائی ء۔ بس انت، نی ہچ مگوشے، ما شمارا جنوں۔ بشش کہ ما ششو، مالا کودائی لوٹ۔ ما اگاں شمئے پوست نہ کشت، بزاں بئیں۔ اے و شریں تماشی، ہر کسا تیار ترینی جان، بیرا بیا چہ منا بگر۔ من چہ وتی شری ء انگہ ہچ نہ گوشتہ، بلے نی من کسی وپارا نہ کنوں۔ شاں منا و کشت، زنا ہمے پیمیں ملک راہ بنت، گریب تر بکن و بجن۔ السلام علیکم۔ السلام علیکم۔ ہاں، شما اتکگے منی جنگا؟ آؤ، درو بیا، او منا بجنے۔ دست ترا نرسی، مردم ور رو کورگا پالام کن۔ ترا زانا کیا جتا میر دراجشول؟ مرداریں کودائی ہستیں، جوڑ جوابی کہ جان، دستی آئی نرسی، کئے منا جان؟ تاں کن بیسوم واش کندگا نہ بئے۔ آ کاودا جنگی کتا آ تانت کن۔ تاں آ تانت کیاں نہ گوں۔ شپ پہ تچگ روچ نہ باں۔ ما آنی گوشتا ہر کہ منی جنگا کئے، ما آں پرواہی نہ کنوں۔ ترا و درست جاگہ ہستیں میر دراجشول، بلے نزانش میں درستان دل چیا چیرگ پوپاں شتگ۔ یک جوڑ جوابے میں ملکا اتکا، درستیں ملکی آس جتا۔ دست نرسی چطور بکنیں؟ مارا وتیگاں کایاں جنن تو رواں۔ دگہ جوڑ جواب و کس دست پر نہ کتا۔ راستی ء لوٹئے، یہ جوڑ جواب من دنینگا پہ چم نہ دیتا۔ یہ میں براتاں پرمائی، کایاں مارا جنن۔ یہ گڑا میں وتی اوڑی ہے نا۔ ما آئی ہبراں مگریں وتی براتاں مجنیں، آ چیا کتکاں؟ تو اتکگئے من دیما واز کنئے؟ تو ہما نئے جوڑ جوابا ترا جا، تو شتئے بے سوب مپت ناحقا جا۔ ما منیں کہ ما ردی کتگ، ما مرچی اتکگیں تئی گورا تو مارا راہ سوج بدیئے، تو اے ملک ء میر ئے۔ ما کسی میر نیوں، شما کرا میراں وا مزنیں عزتے ات۔ تو و زہر مگے، مردم و ردی کن، میران و کار باز باز بہ بی۔ منا اصلا اے ملک ء مردمانی کارا کار نیستیں۔ اے پہکیں جٹ و بیمتاں، اشانی راہشونی گران انت۔ گڑا ما چتو بکنیں؟ مستریں مردم تو کودا بزکارے، آ دیرا اشی منا کار نیستیں و تو دیرا اشی منا کار نیستیں۔ نی تو بگوش، ما چی بکنیں؟ میتگ و یلو دیگ نبی؟ نہ، منا کسی کارا کار نیستیں۔ دگہ پری ہر کس منی جنگا بیتیں، من ہاں آئیا پہل نہ کناں۔ سلام علیک۔ ہاں، شما اتکگے منی جنگا؟ شما نہ بجنے باری؟ میر، ما تئی جنگا نیاتکیں، تو وسرا زہر مگر۔ آ روچی کودا بزکارا لوٹے شمارا بجن، شما پرچیا تتکے؟ شما ہمینچو نزانے کہ شما تچے تو روے کودا کئے منا جن؟ گڑا تو تتکے نہ، تو تشگا شکی جئے۔ تئی نام میل عبدالگپال انت۔ بلے شو کہ تو دلکا تیزئے، نی تو میل دراجشول زانگ و پجارگ بئے۔ تو اگاں بتشئے، کودا نہ، ہچ کس ترا لسینت نہ کن۔ ہیر، نی اے گپاں بل، یا پکرے جوڑ جواب واسطہ بکنے۔ ما جوڑ جواب ء ہچ کت نہ کنیں۔ جوڑ جواب ہما سنگیں کہ ما وتی سرا بمیڈینیں، مئے وتی سر پرشی۔ چو اوں نہ کہ تو گوشے، آ چہ مارا تیار تر نہ ایں، بلے اصل گپ اشیں ما وت ما وتا تپاک نہ ایں۔ گڑا چد ء مستریں عیب چی بیت کن؟ تو دنینگا اشکتا ناتپاکیں مردم سوبین بیتیں؟ ہاں، مردم کجا چہ کجا شتن راستاں، ما انگت تپاکی گپاں چہ گوست نہ کنیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ہاں باریں، تو چیا اتکگئے؟ ما سوگند وارتہ نی ہرکہ منی جنگا کئے، ما آئیا سلامتی ء روگا نئیلوں۔ تو پرچی ترسے میر دراجشول؟ ہرچ مردمے تئی گورا کئیتیں، تو شے بلکیں منی جنگا اتکہ۔ ترا میار نیستیں، پرچیا کہ تو ہچ ء سرپد نہ ئے۔ ادا ہر کس جوڑ جواب ء جتا، آئی آتکا بیر چہ منا گپتہ۔ پرچا کہ من گوں کسا جنگ نہ کتہ، بلے نی من دم برتہ۔ نی اوپار کنگ بس انت۔ پرچا گڑا تو مئے رہشون نہ بئے کہ جوڑ جواباں چہ ملکاں در بکنیں؟ جوڑ جواب منی گوما نہ، ہچ کسی گوما دک کنگ نہ بی، پرچیا کہ آ چہ ما تیارتریں۔ آ ہچ چہ مارا تیارتر نہ انت، بلے ما وت نابود ایں۔ زانگ بی کہ تو دنینگا آئی مشت و لگت نہ وارتگ انت۔ آ ہچبر منا مشت و لگت جت نہ کن۔ آ تریں ترا مجن، دگرے بجن۔ بلے تو کہ نزورتر ئے، کواں بیرا چہ ترا گراں۔ ہمے مئے ردکاری ایں۔ ما وتی اصلی دشمن ء ویل کنیں، رئیں وتی براتاں جنیں۔ دست کہ ارا نرسی چتو بکنیں؟ دست ارا رسی، بلے ما وت کرگ ء پالام کنگ عادت کتا۔ تو باز گرئے، تو گربہ مردمانی راہشون بی، جوڑ جوابا ادا چہ تاچینے۔ ما راہشون باں، مردم بیایاں منی ہمراہ بہ باں، ما پیسر باں، بچا ما چے کناں۔ تو چہ لاگری ء مرت نہ کنے؟ جوڑ جواب انچیں مز پہناتے کہ تو آئی لاپ کچا گار بئے۔ مردم کہ تپاک باں، مزنیں مزنیں بادشاہاں گلیناں۔ جور جواب چی یے؟ کلجو زندہ باد! والے کلجو، ما نزانتہ تو چوشیں دلیری ئے۔ تو شہ ایدگلاں بہتر ئے۔ ما ہلے ترا وتی راہشون کنیں۔ شما اگاں وتی سرا گوں سنگا بہ میڑینے، شما سر نکت نکت بی۔ چہ اے سلامتیں سراں چہ ہما نکت نکتیں سر بہتراں۔ شاعرا گوشتہ۔ پرچا زندگے بے ڈنگا، گیرے مشکلانی چنگا۔ مرگ تئی بہتریں چہ ننگا، میڑین بیا سرا گوں سنگا۔ دیر کن چادرے پولنگا، لرزین دشمنانی لنگا۔ ہرچی بیت ما کلجوک ءِ ہمراہ ایں۔ شما اگاں منی ہمراہ بہ بئے، شما بچارے ما ایشی ءَ چتو گلینیں۔ شما اے نہ دیتا، شما بس ایشی نام اشکتا۔ ما اے نزیکا چی دیتا۔ ایشی گلینگ ہچ کاری نہ انت، بس تپاکی لوٹی۔ من دلجموں شما جور جواب ءَ گلینت نہ کنے۔ ایشی گلینگ ہچ کارے نہ انت۔ شما بس منی ہمراہ بہ بیتاں، منا تہنا ویل مہ کنے، شما وت گندے۔ ما تئی ہمراہ ایں۔ شاباش۔ انی ما شما کمکیں رئین و بازار ءَ دگہ لہتیں مردم جم کنن و گوں وتا ہور کنیں۔ جور جواب ہر بیگاہ ءَ تیوک ءَ باگا رو سیلا، گوات وا سانڈے بچ۔ گڑا شما بچارے ما آئی ءَ چتو گلینیں۔ شما مپتا وتا دلسیاہ کنگا ئے، مردم درو جور جواب ہمراہ ایں۔ چو نہ انت کہ تو پکر کنے، مردم گیشتریں چہ جور جواب ءَ بیزاراں۔ اگہ چو بہ بی، ما ہم شمئے ہمراہ بوں۔ ما ترا وتی ہمراہ نہ کنیں، تو سکیں تلشوکی ئے۔ ما وا شمئے ہمراہ نہ بوں۔ گڑا ما شما نی چیا ماتلیں؟ پادا بریں مردماں جم کنیں۔ آؤ، گڑا پادا برنو۔ بریں نو شما چو رئیں، رئیں۔ بریں نو۔ تلشوک کائے گوں؟ ہاں، کائیں تئیں گوں۔ آؤ، ہرچی آئیگی بیائے۔ نہ، ما باز گونی گوں کاہداں حال دئے۔ شما پیسر بہ مشورہ اندائیں۔ او مردماں، ما شما چتو بزگیں؟ اے بزگی مئے وت ما وتی دشمنی ءَ آرتگ۔ مئے وہدیگیں مردماں گوشتگ، اگاں تئی دست چرپاں چہ دگرے گیوارا، گڑا وتی دیوالا بہ مشے۔ بلے ما اے ہبر ءَ چپگان کنگا ایں۔ ما روگنا زیریں دشمن ءِ سرا چرپ کنیں و وتیگانی سرا دیوالا جنیں۔ دشمن اگاں مارا ہر وڑیں سزائے بداں، ما برداشتی کنیں، بلے مئے برات کہ مارا کسانیں ہبرے کناں، ما اوپار نہ کنیں۔ کلجوک زندہ باد۔ منی برات و عزیزاں، یک جور جوابے برے چہ کجا چہ اتکا، مئے ساہی گپتگ و مارا وتی گلامی کتا۔ نی مارا چہ آئی ناما چہ ہوں ترسی۔ مئے لہتے برات ردی داتگاں و پرمائیتے کہ بروئے وتی برات و کماشاں بجنے و بے عزتے بکنے و آیانی ناسرپدیا بچار۔ رواں وتی برات و کماشاں جننت و رواں جور جوابا گل دیاں۔ براتاں، ما لوٹاں اے جور جوابا چہ وتی ملکا در بکناں، بلے اے کار تیوکا نہ بی۔ داں شما منی ہمراہ مہ بیتاں، تیوکا اے کارا کت نہ کناں۔ شما منی ہمراہ بیتاں؟ ما درو تئی ہمراہ ایں۔ ما درو آمادہ ایں۔ شاباش منی براتاں، منا چہ شمارا ہمے امیت بیتا۔ گڑا ما پیسر باں، شما منی رندا بیایتاں۔ بلے پیسرا بیایت، سوگندا بوریت کہ شما منا تیوکا یلہ نہ دیتاں نا؟ ما درست سوگند وریں کہ ما ہرچ پیما تئی ہمراہ ایں۔ بس شر ایں، باندا مئے گوں جور جواب جنگ ایں۔ بس ما تیار ایں انشاءاللہ۔ شما درو تیار ایں نا؟ بزاں تو ما زانیں۔ انشاءاللہ ما تیار ایں۔ تا آخری نفسا ما تیار ایں۔ ہاں۔ قوماں اتحادا میل کت، بغض و ناتپاکی ویل کت، مرچی نشتگ و آباداں، ہر فکر و گما آزاداں، ہر فکر و گما آزاداں، استگ اتحادے زنجیر، استگ اتحادے زنجیر۔ جور جواب نی آئیگی گیں۔ آؤ۔ کمکیا رند کئیت ایں۔ ما شما درو ادا نندیں، آئی ودار کنیں۔ ما پیسر باں، من گوں آئی میڑاں۔ چاراں باریں دست آرا رسی یا نہ۔ شر، شما منا اجازت بداتیں، من شتگتوں تی تپر آورتگا۔ ما ترا ہمودا گوستگا میا گوں۔ تو ہمے دن ہدا بندینا۔ زار مگر بے سوب، صبر و اوپار بکن۔ اگاں رو وتی تپرا کاری، بلے رو کاری تی۔ ما دلجم اگہ ای برو، ایشی پدا دروگی۔ انے واؤ بین لاؤ تے، مو وان بانسیں۔ چو منی و مرچی سر سک درد ایں۔ ما وتی سر درد گولی لوگا شموشتگاں۔ ما بجن بجن کو ورگا شموشتاں۔ نی اگہ شما اجازت بدیے، من رواں وران کایاں۔ شو ما وت کار شموشتا۔ انی کار سک ضرورت ایں۔ زار پسر، تو ہچ نہ شموشتا بروئے بیاریے؟ ما بلے وتی چابک شموشتا۔ من قول کتگا۔ جور جوابا گمی چابک جناں۔ من بھی ہما ساد شموشتگا کہ من قول کتگا جور جوابا گمی سادا بنداں و تنچانی۔ منا بژنے کہ نی شمئے روگ نبی۔ اے کار باید شما پیسرا بکتینے۔ نی آئیں جور جواب پیداکیں۔ ہاں؟ یار؟ کلام ما کہ ہاں، ہاں۔ او، اے مزنیں چارپاناتی۔ اے کلام گنت مارا وتی گیڑگاں پانکاں مان جان۔ اللہ رحم۔ من پیسرا گوشت شما کارے نئیں۔ او، اے بش داشتاں بشلینی ما چو کنل پیما لشیں۔ بشکن بتشے دا نموشتگے۔ بتشے۔ بتشے۔ بیا، بیا، ادا نزدیکا بیا۔ بیا اینگو، بیا، بیا، شاباش۔ مرچی و نبی کہ شیا آسگوار گونا، دلشادی گونا، و مئے وتی برات مردمی گون اتاں۔ ہاں۔ نی اگاں ما جنگ بکتینے پدا اے مئے براتانی گوما مئے پدا جنگ بیتگا۔ نی مرچی پائدہ نبی۔ نی ہرچی بی باندا۔ چیا کہ اے مدام تیوکا کہتیں ادا اے باغا گواتے ورگا۔ اے تیوکا بی گڑا جنگی وشیں، او۔ ہاں، شان۔ گڑا مرچی برنو کہ باندا گڑا پدا آئی گی گی۔ ہرچی بیت من خوش۔ او برنو۔ انگت دیر نہ گوستگ پادا، محکم کنت پاکے سادا۔ وہدے ہور بیت ہمت مئے، آخر لیٹ کنت قسمت مئے، آخر لیٹ کنت قسمت مئے، سستگ اتحاد زنجیر۔ جور جواب باریں کدی کئیت، ما نندگا دم بو۔ کئیت، کئیت، اشتاپ مکن۔ ہاں۔ اے بے سوب مرچی نیاتکا گوں۔ اے بازیں ترساچ نیاتکا۔ یہ ہانکیں ترسوکیں، ہاں۔ ما چو زانتا اے ترسی، ترساچ نیاتکا۔ ہاں۔ ہاں، اے بچکاں جور جواب مرچی تیوکا پیداک۔ نی چطور کنے؟ اگاں منا پکائیں قولی دات کہ مئے میتگا ویل کنت و روت، گڑا وا من ہچی نہ گوشاں۔ بلے ہوٹی کو سری پہ جاہلیا دات، گڑا من ایشی کشگے ہم پرواہ نہ داراں۔ انوں کہ آنگو رو۔ برباد نہ بنت زحمت مئے، چو جہالے نہ بیت قیمت مئے۔ پیاریں حق جستا ہورا، کس حقا نہ دنت بے زورا، کس حقا نہ دنت بے زورا۔ وقتے کت تپاکی مورا، پلے شاپتگی کندورا۔ ہر کارے تہا ما سکی، غیر آ سکیا کئے رکی، غیر آ سکیا کئے رکی۔ سستگ اتحاد زنجیر، سستگ اتحاد زنجیر۔ ترا دگہ شرتریں جاگہ نہ رسے، تو اتکے مئے میتگے سادہیں مردمانی ناتپاک کنگا۔ ما کس ناتپاک نہ کتا، ما و کسی کارا کار نہ داراں۔ تو سکیں مکار و چرپ زبانی ئے۔ میتگ دست گپتا و میتگے مردمانی دلا یک ترس و بیمے ایر کتا و اشانی سرا حاکمی کنگا ئے۔ تو انگا گوشے ما کسی کارا کار نداراں، بلے نی درو سرپداں کہ تو آیانی ہنڈالاں چہ چیرا برانے۔ تو مپتا زار گپتگئے، بچا میتگ شمئیگیں، شما بس جنگ مکنے۔ من شمارا نہ جناں، من ہرچی شمارا گوشاں، شما ہما پیم بکنے۔ عجب تی اگلا، میتگ مئے، کودا و میر ہوں مئے، و تو باری چونینی ادا اتکگے؟ ما ترا ہچ پجا نیاریں، حکم و پرمان تئی بباں۔ ما شمئے شریا گوشوں، ما شمارا پہریزوں، مشو مپتا شمارا دگرے ما جاں۔ نہ لوٹیں ما تئی پہریزگاں، درا برو چدا چے، اگاں نہ ما تئی کشگاں ہاں دیر نداریں۔ نی شریں، ما زاناں پہ شما چے بدی کتا، شما منا اے میتگ نندگا نئیلے۔ ما اصلا ترا ادا نندگا نئیلیں، چا کہ تو ادا آتکگے مئے میتگ حالت پہک بدل بیتا۔ شما منا چدا چہ گلینت نہ کنے، منی مردم چہ شمئیگا گیشتراں۔ زیت بگوش، چطور کنے؟ روئے اگاں نا؟ شما منا یہ ہفتگے مہلت بدئیتا۔ ما زانیں تو روئے میتگا مئے براتاں جم کنے، ہمشانی دستا مارا جنائینے۔ بچار۔ بچار مچار نی، زیت بگوش، روئے یا نا؟ من چو چطور شت کناں؟ من یبری تو لوگ روگا بیلے۔ لوگ روگ نندروگیں، زیت کن بگوش کہ من نروں، من دستی وش کنیں۔ ما نرواں۔ تو پہ ہبر سرپد نہ بئے، تئی دوا گڑا منی مشت بگر۔ بچکا بگر تی، چے منی دپ چارگے؟ شما اڑے کد ایشیا نہ بیتا؟ اوئے۔ او اڑے کلجوک مانگا تا مکس کے نجتا، بلے چش ما چون جنونی۔ او بچکاں، مرچی درستیں زاراں وتی درشان بکنے۔ بگر منی مشتاں۔ او مشتاں۔ اے اڑے شیو منا کوشتا واجہ برکتا ما۔ آدی واش کنوں، آدی واش۔ ہاں؟ بچکا کم دیرہ، دیرہ۔ دیرہ، دیرہ، نی دیرہ، ما چاری چی گوشی نی۔ پادا، پادا۔ ہاں، پادا۔ یک کرا بیتا، یک کرا بیتا۔ من مان رو۔ پادا، پادا، پادا جور جواب۔ تو باز ادا مردانگی پیش دارے۔ ہاں، جور جواب۔ نی چی گوشے؟ چو جانتے؟ اللہ منی سین۔ بابا، ما چہ شو میتگا رواں۔ تو دروغ بندے، تو مکاری ئے، تو چدا چہ چیرکائی روے میتگا۔ بچکا بجنتی۔ مجنتی، ما رواں، رواں، رواں۔ قسمے ما چدا چہ رواں، منا مجنے بس۔ تو اے دل ء واہند ئے؟ ما گوشتہ تو تباہی کار ئے، درستاں کش ئے۔ مارا و اصلا ہچ گمان نہ بیتہ کہ تو اے دل ء واہند ئے۔ ما و پشتی بزدل ترسوکی اوں۔ اوہ، اے میتگ ء یل کناں چہ مرگ ء گنتریں۔ پرچا کہ اے درو منی گلام بیتگاں، شانی پہکیں چیز منی وتی بیتگاں۔ بس کن، مئے وہد ء ہراب مکن۔ اگاں نہ اے بچکاں پرمایاں دگہ ریچکارے گرنت ئے۔ نہ واجہ، شما منا شریں درسے دات۔ نی اے میتگ ء نندگ منا بس انت۔ برو گڑا۔ برو۔ کلجوک! زندہ باد! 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 ہر کسا آسگوار جتا۔ آمادہ؟ ہر کسا زاس او۔ چون کہ شما گوشگائیں، شما مار۔ ہاں؟ ترا چار چار۔ صبر کن بیا، کمو چی۔ انگو۔ ہاں؟ ترا چار چار۔ نہ، بل کمو ماکس کنے کم۔ با باندا، باندا من صبح محلہ کوہ روگی کم ببرگا۔ منی حیالا زارپسر بیرا دلشاد نرم۔ نہ، نرم۔ ہاں؟ من کہ یک گلیب و مول بے آزاری اوں، تی دست منا لشی؟ باز گنان گنان مکن۔ آدگہ نگوشت، آدگہ۔ تئی میں یک کپے شے گواتیں۔ چونیں ترا؟ من سومی زار پدا بیا۔ تئی دیم ءَ یک کپے شے گواتیں۔ چونیں ترا؟ ادا گو۔ پدا بیا۔ تو وتی گا واز زانے۔ بگر من یا ہولی موش تو۔ بیل میاری ہیچ بی۔ والا جانے کی واشے نا۔ جواب، جواب ہے نا؟ نا، آسکوار مگوا۔ ہاں، انے ہینچ کت نہ کنے۔ نہ چو نہ۔ تو ہینچ کت نہ کنے۔ انگت تنا بجا، تو چی کنے؟ منا بجا، مرو بے سوب جنو۔ تو مانو مجن بے سوب۔ شریں دلشاد، یہ آسکوار نا۔ شریں دلشاد، یہ چی نام شوم؟ جواب، جواب، ارے جواب، جواب۔ شریں دلشاد، یہ جواب، جواب۔ جواب، جواب۔ برو۔ آ لوٹی شمارا چہ درست آئی ءَ بترسی۔ شما انگا ہما مرچی یاد انگا۔ شما ہما آئی ءَ بگرے۔ ہاں۔ شما اگر آئی ءَ برا بگرے، شما پشت پناہ بی۔ ہاں، برو۔ گڑا بچہ، گڑا زار پسر وتی بیر چہ جا، گڑا زار پسر وتی بیر چہ جا، او۔ انی شو نہ، انی ہلکش ترا جان، برو نشو بند مکن۔ ہاں۔ انی شو نہ، انی ہر کش ترا جان، انی شو نہ، انی ہر کش ترا، اڑے لام نہ۔ انی شو نہ، انی ہلکش ترا جان، بلو نزورترینی درگی شری بجان۔ شری بجان۔ ما و طلا بند، ما و تئی رندا کپتگوں۔ ما و تئی رندا کپتگوں۔ ما تلاش تو آزاں۔ ما ترا کلوں لوے بازالا، بازالا۔ ہون تئی حیالا من چی کتیں؟ جواب جوابا من نہ تانا، ہنچ کسی دست نرسی۔ پدا آمادے؟ چطور؟ برابر، برابر۔ ہاں؟ برو۔ تئی حیالا گڑا من چطور کتیں؟ جواب جوابا منی نہ تانا، ہنچ ہمیں دا تو عرب کن نا، ہاں۔ تانا یا اول۔ گڑا من چطور کتیں؟ جواب جوابا منی نہ تانا۔ منی نہ تانا۔ بنچاں، من چہ تو کمک لوٹے، کمکیاں تو کوہاں بروائیں۔ نہ، آ دگر نہ زاناں۔ انے من چہ ترا کمک لوٹے، کمکیاں ہستاں تو کوہاں بروائیں۔ دلشاد ہستاں کہ چا۔ بچار، من چہ تو کمک لوٹے، کمکیاں تو کوہاں شتئے۔ بروئے، شتئے چطور؟ کوہاں بروئے۔ ہاو، ما کلن منا چار۔ ہاں، ہاں۔ اڑے وتی اصلی ہاں۔ ہاو، ما مردم جوست کتگاں کہ یہ رندی ما چی بکناں۔ نہ، نہ، عرب شو۔ ہاں۔ چٹ بھی روئی شما۔ ہاو۔ آ شیکو۔ آت منا جا۔ من دنیگا شوشیں بیل گلگ نش کتا۔ خراب بی۔ ہاو۔ آ شیکو۔ سر جالا نا۔ تاوان اقبال چارگا نا۔ ہاں، تاوان اقبال چارگا۔ آ شیکو۔ آت منا جا۔ من دنیگا چوشیں بیل گلگ۔ چو سریں، چو سریں شما۔ تماسئی۔ تماسئی۔ چو سریں تماسئی۔ زانو زانو مردم نزورتر۔ زانو مردم نزورتر بکن تو بجا۔ مئے جنگا بے سوب شی بی۔ بے سوب۔ ہاں، ہاں۔ جواب۔ شما چی گوشگائے؟ تچک پیگرام مکنے۔ من تا لوگ توکا کان شما جنگا۔ ترا شاباس۔ تا کلزہ لائکیا۔ بس نہیں۔ ہچ مسئلہ ما شمارا جنوں۔ بتت کہ من تا چو۔ تو کد کاہدو بے سوب نہ بئے۔ کاہدو نہ۔ گڑا تو تتکے نہ، تو تچگا سک۔ گڑا تو گڑا تو تتکے نہ۔ گڑا تو تتکے نہ، تو تچگا سکے جائے۔ تئی نام میل عبدالغفار انت۔ تو اگاں بتشئے، کاودا نہ، ہچ کس تر رشینت نہ کن۔ ہے۔ بند مکن۔ تو اگاں بتشئے، کئودا نہ، اش کس کلسینت نہ کن۔ ہیر، نی اے ہبراں بل، یا پکرے کنش نو۔ دست ہرا نرسی، چطور بکنی؟ دست ہرا رسی۔ وای تی دست چی؟ دست ہرا رسی۔ بلے ما وت کرگے پالام کنگ عادت کتا۔ زار پسر۔ او زار پسر۔ زار پسر۔ او زار پسر۔ تو من بھی ہما ساد شموشتا کہ من قول کتگا جور جوابا گو ہمے سادا ڈیک و ڈیرو کنو تا۔ یہ باش وت داشتاں بشروینی، ما چو کنر پیما ریچی۔ کنر پیما لیچی۔ لشی، لشی، اڑے۔ لیچی، وشی۔ لشی۔ بس، بس۔ بانی مکا۔ لیچی، لیچی۔ کل جوک زندہ باد۔ کل جوک زندہ باد۔ کل جوک زندہ باد۔